कायद अवाम ने अपने जान का नजराना पेश किया। मेरे दो भाई शहीद हुए हैं। जो अवाम की तकलीफ है, वो मेरी तकलीफ है। कॾहिं असां खां विसरी न सघंदीअ, हर कंहिंखे हर हर, हर कंहिंखे हर हर 27 डिसंबर तुंहिंजी यादि ॾियारे पई। شهيد جمهوريت اڳوڻي وزيراعظم شهيد راڻي محترمه بينظير ڀٽو کي 27 ڊسمبر يوم شهادت جي موقعي تي خراج تحسين پيش ڪريون ٿا ۽ ضلعي Tando Allahyar ۾ Pakistan Peoples Party M P A Imdad Ali Khan Pitafi, ضلعي ڪائونسل اميدوار مير اعجاز علي خان پتافي سميت پي پي قيادت کي شهيد محترمه بينظير ڀٽو جي نقش قدم تي هلندي بنا ڪنهن فرق جي عوام جي خدمت ڪرڻ تي سلام پيش ڪريون ٿا. پاران غلام مصطفيٰ خاصخيلي، بڪيرا شريف وارڊ نمبر 2 جو ڪائونسلر. اسان کان وسري نه سگهندينء، هر ڪنهن کي هر هر، هر ڪنهن کي هر هر 27 ڊسمبر تنهنجي ياد ڏياري پئي.